پاكىستاننىڭ بالۇچىستان ئۆلكىسىدە خىتاي ئىشچىلارنى ئېلىپ ماڭغان ماشىنىدا ئۆزىنى قوشۇپ پارتلىتىش ۋەقەسى يۈز بەرگەن. دەسلەپكى خەۋەرلەرگە قارىغاندا، ئىككى بالا ھاياتىدىن ئايرىلغان، ئۈچ ئادەم يارىلانغان بولۇپ، ئۇلارنىڭ بىرى خىتاي ئىكەن. ئىگىلىنىشىچە، ھاياتىدىن ئايرىلغان بالىلار ھۇجۇم يۈز بەرگەن جايدا ئويناۋاتقان ئىكەن. 7-ئاينىڭ 14-كۈنى خەيبېر پاختۇنخۇا ئۆلكىسىدىكى داسو توسمىسى قۇرۇلۇشىدا ئىشلەۋاتقان ئىشچىلارنى ئېلىپ ماڭغان ئاپتوبۇسقا ھۇجۇم قىلىش نەتىجىسىدە 10 خىتاينى ئۆز ئىچىگە ئالغان 13 ئادەم ھاياتىدىن ئايرىلغان ئىدى. گېرمانىيە باش مىنىستىرى ئانگېلا مېركېل ئۆزىنىڭ 16 يىللىق ۋەزىپە مۇددىتى توشۇشقا ئاز قالغاندا، ئاخىرقى قېتىم رۇسىيەنىڭ پايتەختى موسكۋادا رەسمىي زىيارەتتە بولدى. ئافغانىستان پۇتىن مېركېل ئۇچرىشىشىنىڭ ئاساسلىق قارالمىسى بولدى. مېركېل ئافغانىستاننى كونترول قىلغان تالىبانلار بىلەن سۆھبەتلىشىشنىڭ لازىملىقىنى ئېيتتى. ئامېرىكىدىكى ئەڭ چوڭ كۆچمە تېلېفون مۇلازىمىتى تەمىنلىگۈچىنىڭ بىرى بولغان تى-موبىليە تور ھۇجۇمى نەتىجىسىدە يەنە 5 مىليون 300 مىڭ خېرىدارنىڭ سانلىق مەلۇماتلىرىنىڭ ئوغرىلانغانلىقىنى ئېلان قىلدى. بۇنىڭ بىلەن شىركەتنىڭ تور ھۇجۇمىغا ئۇچرىغان ئابونېنتلىرىنىڭ سانى 53 مىليوندىن ئېشىپ كەتكەن. تالىباننىڭ باياناتچىسى سۇھەيل شاھىن خىتاي مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئافغانىستاندىكى ئۆزگىرىشلەر ۋە ئۇلارنىڭ خەلقئارالىق تەسىرى ھەققىدە توختالدى. شاھىن ئافغانىستاننى قايتا قۇرۇشنىڭ مۇھىملىقىنى تەكىتلەپ مۇنداق دېدى: خىتاي غايەت زور ئىقتىسادى بار چوڭ دۆلەت. ئۇ ئافغانىستاننى قايتا قۇرۇشتا مۇھىم رول ئوينايدۇ. مالايسىيا پادىشاھى سۇلتان ئابدۇللا شاھ ئىسمائىل سابىرىنى باش مىنىستىرلىكتىن ئىستېپا بەرگەن مۇھىتتىن ياسىننىڭ ئورنىغا دۆلەتنىڭ يېڭى باش مىنىستىرى قىلىپ تەيىنلىدى. مالاي مىللەتچىلىكىنى قوغدىغان ئىسمائىل سابىرى ئىلگىرى بۇ دۆلەتتىكى مالايلار باشقا مىللەتلەرگە قارىغاندا ئىقتىسادىي ئەۋزەللىككە ئېرىشىشى كېرەك دېگەن سۆزى ئۈچۈن تەنقىدكە ئۇچرىغان. خىتاي ۋىرۇسى يۇقۇمى سەۋەبىدىن بەزى مەھسۇلاتلارنىڭ تەمىنلىشىدە مەسىلە كۆرۈلگەندىن كېيىن، تويوتا فرانسىيەنىڭ ئوننىڭدىكى ئەسلىھەسىدە ئىشلەپچىقىرىشنى 2 ھەپتە توختىتىشنى قارار قىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن شىمالىي ئېقىم ئىككى تەبىئىي گاز تۇرۇبا يولى تۈرىگە مۇناسىۋەتلىك بىر رۇسىيە پاراخوتى ۋە ئىككى رۇسىيە ئەمەلدارىغا جازا يۈرگۈزىدىغانلىقىنى ئېلان قىلدى. تۈركىيە ئەسكەرلىرى كابۇل ئايرودرومىدىكى قالايمىقانچىلىقتا ئانىسىدىن ئايرىلىپ قالغان 2 ئايلىق بىر بوۋاققا ياردەم قولىنى سۇندى. ئەسكەرلەر بۇ بوۋاقنى بىخەتەر جايغا ئېلىپ كېلىپ، زاكىسىنى ئالماشتۇرۇپ ۋە قورسىقىنى تويدۇرۇپ دادىسىغا تاپشۇرۇپ بەردى.